دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ پروفیسر ڈاکٹر گپور شاد بلوچی لبزانک پڑ ءَ نبشتہ کار، پولکار، زبان زانت، شاعر ءُ لبزانکی جہدکاری ءِ جہت ءَ زانگ ءُ پجارگ بیت۔ ماں کسہے نہاں آئی ءِ شئیرانی نوکتریں کتاب ءِ نام انت کہ چیزے ماہ ساری بزاں 2023 ءِ پروری ءَ چہ بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ ہمے کتاب ءِ تہا بلوچی شاعری ءِ ربیتی گوناپ ءُ بزانتاں گوں رجتگیں توار ءِ سرحال ءَ واجہ ڈاکٹر واحد بزدار ڈاکٹر گپور شاد ءِ بابت ءَ نبشتہ کنت کہ لہتیں سال بیت مئے بازیں نوکیں شاعرانی ازم ءِ تہا نوکی یا ماڈرنزم ءِ مئیل زیات گندگ بنت ءُ آہانی کرا شعوری ءُ دبستانی پگری ءِ صورت ءَ مواد ءُ بنگپ ءِ برخلاف جوڑشت بزاں فارم ءَ را گیشتر ارزشت دئیگ بوہگ ءَ انت۔ جوڑشت ءُ شئیری وسیلگاں گوں ہوار آہانی ازم ءِ تہا فرد، ذات، باطن، ارواہ ءُ داخلیت ءِ چشیں مئیلانک ہم بلکیں نوکیت ءِ پگری سان ءُ اثراتانی منت ءَ درآیگ کن انت۔ اگاں چہ دومی نیمگ ءَ بلائیں وہدے بیت کہ نوکی ءِ جاگہ پدنوکیت بزاں پوسٹ ماڈرنزم ءَ گپتگ ءُ نوکیت ءِ پتر پیچگ ءُ دور دئیگ بوتگ، بلے مئے کرا بلکیں اے نوکیں چیزے بی، پمشکا جوڑشت ءُ شعریت ءِ سرا دلگوش دئیگ ءُ لبزانی بندبوج بزاں پیٹرن ءِ گشاد ءَ را شاہگان تر کنگ ءِ یک چاری ءُ چیدگی مئیلانکے درآئے بیت انت۔ اگاں کہ چشیں تخلیقی تجربت پہ لبزانکی ءِ خاطرا المی ءُ ہژدری ئیں چیزے، بلے لہتے ازمکاراں چہ ابید مئے گیشتریں ازمکارانی کرا ہمے تجربت تخلیقی کردی ءِ برخلاف یک زور ساچیں ءُ غیر ابرمی وڑی ءِ شونائے دئینت۔ آہانی ازم ءِ تہا یک خاصیں وزمے ءِ گوناب ءَ درچتگیں لبزانکی انچیں درائشت ءُ درشانیگے گندگ ءَ کئیت کہ سرظاہر ءَ بلکیں یک پیمیں نوکی ءِ چہرگ ءَ بجاں، بلے توکا کواپگ ءُ ہورک انت۔ اے پیمیں مئیلانکی ساچانی ءِ تہا مارا چشیں ازمکار ہم گندگ ءَ کاینت کہ آہانی ازم ءِ تہا نہ ایوکا یک نوکیں مارشتی توانے درآئے بی، بلکیں آہانی ازم ءِ تہا تخلیقی ہنرکاری ءَ گوں لبزانکی وتی خاصیں گوزندے ءُ گشادتریں پگری ءُ مارشتی جہت ءَ شہارے ہم درآئے بی۔ ہمے بازیں ہورتہوریں شئیری مئیلانکانی ساچان ءِ پژدر ءَ یک وہدے ءِ تہا ڈاکٹر گپور شاد یک دگہ نوکیں گستائیں تواری ءِ صورت ءَ مئے دیما انت۔ یک نیمگے آئی ءِ شاعری بلوچی شاعری ءِ ربیتی گوناپ ءُ بزانتانی درائشت ءَ کاں ءُ دومی نیمگا آئی ءِ ازم ماں بلوچی حکایتانی زانت ءُ زانشت ءِ شم ءُ شینکاں وتارا گیش ءُ گیوار کنان ءَ درآئے بیت۔ ڈاکٹر گپور شاد ءِ ازم ءِ مزنیں خاصیت ءُ جہتے ایش انت کہ آ یک خاصیں مارشتے ءَ را دیما ایر کنان ءَ لچہ ءَ را ہمبندیں جسد ءُ بالادے بکشائیت ءُ پدا ایشی ءِ ازمی ہنرکاری ءَ گوں یک سرجمیں امیجری ءِ یا گوناپی ءِ تہا بدل کنت ءُ دیما ئے کاری۔ ادا گپور شاد ءِ لہتے لچہانی درور دیما ایر کنگ کرزنت کہ آ یک نیمگے ربیتی مانا ءُ بزانتانی شم ءُ شینکے ءَ سرکشاں ءُ دیما کایاں ءُ دومی نیمگا یک سرجمیں گوناپکاری ءِ شونائے دئینت۔ ہستی ءِ تیوگی ہمیش انت کہ وتارا بماریت ءُ وتی کلنڈیں ٹکراں یک یکا بچنت ءُ وتارا بنزاریت ءُ بالادے بکنت۔ ڈاکٹر گپور شاد ءِ بازیں لچہ گوست ءُ ہست ءِ سنچی سیمسری ءَ وتی درائشت ءَ کن انت ءُ گوست زہیر ءُ زہیرونکے نہ ایں، اومان ءُ گلائیگے نہ ایں، ہستی ءِ سنچ وت زانگی ءِ۔ ہستی ءِ ربید ہمیش انت کہ وتارا رجینیت ءُ مٹ کنت، دانکہ وجودی مٹ مہ بی، ہچ نہ بی۔ بلوچی شئیری ربیت ءِ رجتگیں بزانتاں گوں ہوار گپور شاد ءِ ازم ءِ تہا کسہ ءُ حکایتانی زبان ءُ بیان ءُ چہرگ ءُ گوناب ہم نوکیں رنگ ءُ دابے ءَ وتی پیداوری ءَ کن انت۔ آئی ءِ بازیں لچہے چوش کہ کسہ کار، گمان ءِ سبزیں درچک، من پر باں خرید باں ءُ شہمرد ہمے ردا ءَ کایاں۔ گپور شاد ءِ بازیں لچہ آئی ءِ ذات یا بگش آئی ءِ ارواہ ءَ گوں سرشتگ بوان ءَ یک تلوسی ءُ بے چاڑی ءِ صورت ءَ وتی درانگازی ءَ کن انت۔ ہمے تخلیقی درانگازی اصل ءَ ذات ءِ ہما مچکائیں استمانی رخ ءُ جہت انت یا بگش ہما آگاہی انت کہ ازمکار ءِ وجودی ءِ بہر بیت ءُ دیما ءَ کئیت۔ اللہ ءِ مہر ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔